جيڏي مهل سڀ ٻچڙا آل بيت سڀ شهيد ٿي ويا. امام حسين پنهنجي خيمي جي در تي هيئن ويٺا آهن گردن جهڪايون اڳيون ڏسن ٿا ته ڪربلا جي ڌرتي تي فاطمة الزهرا جي ٻچڙا گلن جهڙا ٽڪيا ته وڍيا پيا آهن. پاڻ جيڏي مهل خيمي ۾ اچن ٿا ته سڪينه جي ڀاڪر پائي چنبڙي پئي آ. امام حسين پنهنجي ٻچڙي کي مٿي تي شفقت جو هٿ ڦيرائين ٿا، فرمائين ٿا، هيء ٻچڙي به عنقريب يتيم بڻجڻ واري آ. ته نياڻي پڇي ٿي، بابا سائين يتيم ڇا کي سڏبو آ؟ اهو نئون لفظ ٿي ٻڌان، بابا يتيم ڇا کي چوندا آهن؟ فرمائين ٿا، بيٽي نه پوڇ يي مصيبت عظيم هي، مر جائي باپ جس ڪا وه بچا يتيم هي. او ٻچڙي! اڄ تنهنجو بابو حسين توکون جدا ٿيڻ وارو آ. بي بي روئي زارو زار چوڻ لڳي آ ته منهنجا بابا سائين اها جدائي جي ڳالهه نه ڪيو. حضرت سيده زينب رني آ. پاڻ زينب سائڻ کي ڀاڪر پائي فرمائن ٿا، او ادي، او شير خدا جي نياڻي، او فاطمة الزهرا جي ٻچڙي، منهنجي شهادت تي پٽڪو نه ڪجانء، وار نه کولجانء، سينو نه ڪٽجانء، جاهليت واريون رڙيون دانهون نه ڪجانء، مون ڀاء سان اڄ وعدو ڪر، عنقريب تنهنجو ادو توکون جدا ٿيڻ وارو آ، منهنجي شهادت تي ماتم نه ڪجانء، پٽڪو نه ڪجانء، ادي مان توکان الله جي واسطي ان ڳالهه جو وعدو وٺڻ چاهيان ٿو. الله اڪبر ڪبيرا سيده زينب جيڏي مهل وعدو ڪيو آ پوء پورو سفر نبي جي هيء پاڪ نياڻي ماتم نه ڪيائين، پٽڪو نه ڪيائين، پر اکين مان لڙڪ بند نه ٿيس، روئندي رهي. جيڏي مهل اهل بيتن کي زنجيرن ۾ قيد ڪري، رسن ۾ جڪڙي، جيڏي مهل ڪربلا کان ڪوفي ڏي وٺي هلن ٿا، حضرت سيدنا امام زين العابدين زنجيرن ۾ ٻڌل آ، منهن مديني پاڪ ڏي ڪري چئي ٿو، يا رحمة للعالمين ادرڪني زين العابدين محبوس ايدي الظالمين في المرڪب والمزدحم. ان التياري الصبا. يوما الي ارض الحرم بلغ سلامي روضة فيه النبي المحتشم او هواء او ڪربلا جي هواء وڃ ٻيو ته ڪو منهنجو سنيهو کڻڻ وارو ڪونهي او هواء وڃ مديني پاڪ ڏي منهنجي ناني سائين جي روضي پاڪ تي وڃي مون پرديسي جا سلام عرض ڪجانء، ان الدياري الصبا يوما الي ارض الحرم بلغ سلامي روضة فيه النبي المحتشم او هوائي منهنجي شان واري سهڻي نبيء کي منهنجا سلام وڃي چئجانء، چئجانء ته ڪربلا ۾ تنهنجو سارو ساٿ لٽجي ويو. ڪعبي کي وسائڻ وارن پنهنجو سڀ ڪجهه قربان ڪري ڇڏيو. اڄ مديني جا مسافر ڪوفي جا راهي آهن. انهن کي قيد ڪيو ويو آ. الله الله سيده زينب دلاسو ڏي ٿي ٻچڙا صبر ڪر. او پٽ او بيمار سجاد صبر ڪر. الله جي رحمت صبر وارن ساڻ گڏ. هلندي قافلو جڏهن ڪوفي جي ٻاهران پهتو آ، ڪوفي جي ٻاهران رات پئجي وئي آ. الله الله ڳوٺ منجهان بانگ جو آواز آيو آ، هڪڙي مسجد منجهان اذان جو آواز ڪني پيو آ. سيده زينب ٿي فرمائي، او يزيد! جا سپاهيو! ٿوري دير رسيون کوليو ته فاطمه جي نياڻي الله جو فرض نماز پڙهي وٺي. مون پوري زندگي ڪڏهن نماز نه ڇڏي آ، اڄ ڇڏيو ته مان رب جو فرض ادا ڪري وٺان. سبحان الله منهنجي محبوب جي ٻچن نماز نه ڇڏي، قرآن جي تلاوت نه ڇڏي، رب جو ذڪر نه ڇڏيو، صبر ڪيائون، ها باقي اکين مان لڙڪ هارڻ، اهي لڙڪ خود گناهن جو ڪفارو آهن. روئڻ کان منع ناهي، ڳوڙها ڳاڙڻ کان بندش ناهي، باقي جي منع آ ته پٽڪي کان، ماتم کان منع آ. او منهنجا پرين پيارا، اهل بيتن سان جي محبت آ ته انهن جي ذڪر ٻڌڻ سان اکين ۾ لڙڪ وهي پوندا آهن. حيف تني اکين کي جو رت نه رنائون، پلاڻيندي پرينء کي بيٺي ڏٺائون. انهن اکين ۾ آئون ڪجل ڪيئن اڄ پايان. الله اڪبر او منهنجا عزيز ڀاء ته اهل بيتن سان جن دشمني رکي انهن جو ٺڪاڻو جهنم جي باهه آ، جن اهل بيتن سان محبت رکي انهن جي جاء جنت الفردوس آ. پوء او سني تون سچو حقدار اهل بيتن جو بڻجي وڃ.